السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ٹی کے بلوچ ءَ۔ مہروانیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں بلوچی زبان ءِ ورنائیں گشندہ ندیم آزاد ءِ نوکیں البم ءِ سرا، بزاں کہ نوکیں پیت بند ءِ سرا۔ مہروان چاروکاں، ندیم آزاد یک باز وشتواریں ورنائیں گشندہ ءِ۔ امید کناں شما اشی ءَ گوشداریں اور شما یقین کنیں کہ اے گوشدارگ ءِ قابل ایں۔ مہروان چاروکاں، ندیم آزاد ءِ پیت بند یک، آئی نامیں آواران ءِ ملپد، ندریں پہ اساد دلریش ءِ نام ءَ۔ گلیں چاروکاں، بیائیں شمارا ندیم آزاد ءِ شاعرانی لسٹ ءَ گوشیں کہ آئی ءَ کجام کجام شاعرانی سوت وتی ہی البم تہا گوشتگاں۔ مہروان چاروکاں، پہلا شاعریں اساد دلریش، دومی شاعریں گلزار غالب، سیمی شاعریں وحید ہمراز، چارمی شاعریں جے کے جلالی، پنچمی شاعریں نصیب کولوائی، ششمی شاعریں دلپل شواز، ہپتمی شاعریں آتر وقار، نومی شاعریں بابل ساچ، دہمی شاعریں ملک، 11می شاعریں کلیم قادر، 12می شاعریں ملا زہیر، 13می شاعریں عطا بلوچ و 14می شاعریں شوکت ابرار۔ مہروان چاروکاں، ندیم آزاد ءَ وتی البم توکا 14 سوت گوشتہ اور ما شمارا شاعران لسٹ ہم گوشت اور یہ 14 سوتانی طرز ہم ندیم آزاد ءِ جندیگاں۔ گلیں چاروکاں، ایشی ءِ میوزک ڈائریکٹریں مجیب رحیم، ردم سرا لالا عثمان، بینجو سرا کار کتگ بیزن بیزنجو ءَ، سروز سرا عارف مزار ءَ، بانسری نومی بائی، ریکارڈسٹ مجیب رحیم، مکسنگ استاد عبدالحفیظ بلوچ، ریکارڈنگ ایم آر اسٹوڈیو تربت کیچ، پوسٹر ڈیزائنر ساگر اوارانی۔ مہروان چاروکاں، ساگر اوارانی نوکیں ورنائیں پوسٹر ڈیزائنرے، باز وش پوسٹر ڈیزائن کن۔ شمارا اگہ پوسٹر ڈیزائن کرگی ایں گڑا ساگر اوارانی گوما الم نزیکی بکنیں۔ مہروان چاروکاں، اے پیت بند ندیم آزاد ءِ جندے یوٹیوب چینل ءَ ریلیز بی۔ امید کناں شما ندیم آزاد ءَ گوش داریں و آئی ءَ دلبڈی دیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیانی نود شمے سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔